بابا جي جيڪا 50 ايڪڙ زمين هئي جنهن ۾ ساريون ڪيون هيون، ان سارين ۾ اسان وڏو خرچ ڪيوسين، پر ساريون ڪي ڪم جون ڪونه ٿيون. تو خبر اڄڪلهه جون دوائون ٻج سڀ خراب لڳا پيا آهن. ادا 10 روپيا ڏي، الائي نه الائي. فقير هينئر معاف ڪر، کلا ڪرائي چا پوء ٿو ڏيان ٿو. مهمان آيا آهن، مهمان پري کان ٿورو دعا سلام. کلا ڪرائي اچين ٿو. ها، کلا ڪرائي اچان پوء ٿو ڏيان ٿو. شاباس شاباس. سو خرچ وڏو ڪيوسين پر اهو مسئلو سڀ سڙي ويون، پاڻي آئي ڪونهي، پاڻي جي تو خبر ڪي تنگي لڳي پئي آهي. تو هينئر وري اسان ٽماٽا مڪائي ڪيا آهن. ها ٽماٽا اولا ڪري اسان کي وارو ڏي، بڪي صفا تباهه لڳائي پيا آهيون. ڇا ٻڌي دعا ڪر. ها پئسا کلا ڪرائي ائين 10 روپيا. نه بابا هي آء کلا ڪرائي اچان ٿو ڏيان ٿو، مهمان سان گڏ ويٺو آهيان، کلا ڪرايان ته صحيح، ڀڄي ٿوري ٿو وڃان. تون پريان ٻئي هنڌان پني اچ، جيسين ٻئي هنڌان پني اچ. فقيرن بازار ڪري ڇڏيو. هڪڙو ته ڪم جواب ڏئي رهيو بابا ڪونهي کولان ماڻهو ان ۾ سمجهي وڃي. سو ته خبر آهي غريب ماڻهو اڄڪلهه خرچ به وڏا لڳا پيا آهن، هاڻي زمينن ۾ ڪجهه رهيو ڪونهي، پاڻ مڙئي پيا گذارو ڪريون. اوهين پري ماني ٻاني کاڌي آهي اوهان؟ ها ماني ٻاني نه کاڌي آهي پوء گهر تيار ڪرائي وٺان. ها اڳي جيڪا مهمان ايندا نه مڙو اهو نه ڪندا هئا، جيڪي ڳالهه چون ته نه نه ڪونه ٿا کائون، پوء ان زوري کارائڻي پوندي. اڄڪلهه وري مهمان جيڪا نه ٿوري چئو ها پئسا کلا ڪرائي. ٺيڪ ڪجي اوهان جي ويو ڪٿي، هتي مهمان سان گڏ ويٺا آهيون، مار پئي کلا ڪرائي جا ڏيان ته ڀڄي ٿو وڃي جا بابا. سو اڳ ۾ جيڪا مهمان هوندا هئا نه ان کي زوري منتون ڪرڻيون پونديون بابا ويهه کائين، ويچارا کائيندا ئي ڪونه هئا. ۽ اڄڪلهه جيڪا مهمان سو گاسليٽي آهن، ٿوري چانهه جي سران گوڏا معنيٰ ڀڃي ويهي رهندا بابا کارائي پيار. الله ڏياڙي لڳي ئي ڪونه ٿي ڪٿان. با پوء تون 10 پئسا کلا ڪرائين، 10 روپيا ڏي نه مون کي ته يار آئون وڃان. فقير ڇو به پادر پادر ڪرين، ڇو به پادر پادر. جڏهن توکي چيو مين هڪڙو چڪر مهمان سان گڏ ويٺو آهيان کلا ڪونه ڪرايان ڇا مون تي قرض ٿو گهرين يا قرض ٿو گهرين يا مون کي تو تي شڪ پيو وڃي. آڱوٺي مٿي شڪ پيو وڃي، تون ڇا مون تي قرض ٿو گهرين يا خدا جي ڪا مار پوڻي. مون کي اهو لڳي ٿو ته مهمان سان ڊاڙ پيو هڻين، تو وٽ پئسا آهن ئي ڪونه، مئا ڀينگيا. خدا جي ڪا مار پوڻي، هڪڙو ڪونهي پئسا ڪونهي وري ته مهمان سامهون خوار ڪري اسان کي ٻٽاڪي پيا هڻان. واهه اڳ ۾ آکيم ماني ٻاني ڪونه کارائي مون، کارائي مون اڳ ۾، پوء هينئر ڳالهه ڪيم يڪدم ڪنڌ ها ڪري ويهي رهيا، ڪونهي ماني اٿوڙي نڪرو ته هلو. خدا جي مار فقير کي بيعزتي ڪرائي ڇڏيا منهنجي. رکيو ته ڏسي اسين چانهه جي ڪوپ 60 ۾ لڳائي پيا آهيون، خدا جي ڪا مار پون.